Donc, on va continuer dans la classification des roches sédimentaires. Le- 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 la dernière partie de cours des roches sédimentaires. Donc, on distingue plusieurs types de classification. D'abord, nous avons une classification selon le faciès. Et le faciès, on a fait une définition de faciès et on a dit que le faciès est un ensemble de caractères lithologiques et paléontologiques qui peuvent définir un dépôt sédimentaire et révéler son milieu de sédimentation. Donc, هنا معناها كلي أين هو يعني ما هو الوسط الذي تشكلت فيه هذه الصخور. إذن est-ce que les roches se forment dans la mer? Est-ce qu'elle est formée dans les continents ou elle est formée dans des milieux continentaux, c'est-à-dire hydriques, tels que les lagons, les lacs, lacustres, ainsi de suite. Donc, on distingue trois types des roches sédimentaires, donc des roches selon nos faciès. Nous avons des roches sédimentaires marines, à faciès marine. Donc, وهذا في الحقيقة هو أكبر الصخور المنتشرة في الصخور الرسوبية، هي الصخور التي تشكلت في البحار، معناها سميناها دي روش مارين، فاسياس مارين. On distingue les calcaires graptolites, les بلمنيت، فاسياس كوراليان، ainsi de suite. معناها كاين مجموعة من أنواع الصخور التي تنتمي إلى الصخور ذات السحنة البحرية، إنها تشكلت في وسط بحري. الجزء النوع الثاني دونك سولون لو فاسيس كما قلت لكم اللي هو دي روش كونتينونتال، معناها سي دي روش فاسيس كونتينونتال، معناها صخور تشكلت في اليابسة اللي منها لو بودنغ، لي غريدينار اللي هما لو سابل دينار اللي هو الحجر الرملي، اللوس ليلوس. دونك معناها هذه الصخور التي نشأت في القارة، يعني في اليابسة. إذا كما قلت لكم نميز للبودنغ اللي هو نوع من تجمع لمجموعة من الصخور البقايا الصخرية التي تكون عادة ليست مزوات، بل هي يعني مدورة، يعني وذات أشكال دائرية وأشكال كروية. كما قلنا عندنا ليدين اللي هما العروق الرمال، الكثبة الرملية، هي طبعا صخور نتجت وتشكلت في الفاسياس كونتينونتال. الفاسياس لو داني فاسياس سي لي روش لاغينار ولا كيستر هنا كيما الجبس كالكير أليمني، معناها هنا سي دي دون ان ميليو لاغينار ولا كيستر، معناها في السباخ والشطوط والبحيرات سواء كانت العذبة أو المالحة. تعطينا الجبس، تعطينا ملح الطعام، تعطينا مجموعة ليبسوميت، تعطينا مجموعة من المعادن والصخور اللي تسمى الصخور البخرية. الآن le deuxième critère de classification, donc on va classer les roches sédimentaires selon leur genèse. C'est ce qu'on appelle une classification génétique. ما معنى génétique؟ معناها ما هو أصل هذه الصخور، هل هي يعني كيف نشأت الصخور، معناها كيفية نشأة هذه الصخور. هنا عندنا دي روش دوريجين ديتريتيك، ما معناه؟ هي الصخور ذات الأصل الحطامي، أي أنها ناتجة عن تفتت صخور سابقة الوجود كالكونغلوميرا، سابل، لي غري اللي هو الحجر الرملي، لي زارجيل. دونك donc قلنا هي des roches qui sont déjà c'est-à-dire prénaissance par l'accumulation des débris des anciens roches، يعني هي تجمع لحطام الصخور سابقة الوجود بعد عملية التفتت وعملية النقل والترسب. إذن هذا d'origine détritique، يسموها الصخور الحطامية. Deuxième type les roches d'origine organique أو الصخور ذات أصل العضوي، يعني elle est produite par l'accumulation des végétaux ou des animaux morts, des coquilles et des cumulus d'organismes vivants. معناها هي الصخور العضوية
اللي هي ذات أصل عضوي، هي صخور ناتجة عن تجمع لفيجيتو اللي هو النباتات، الحيوانات، القواقع اللي كوكي، اي تو لي زورغانيزم فيفون، معناها سواء كانت نباتية أو حيوانية، كيما لي كورو اللي هي المرجان، اي لي كالكار أعالق اللي هو الكلس الغني بالمواد العضوية. عندنا aussi les roches d'origine chimique ذات الأصل الكيميائي، أي résultat de la précipitation des sels minéraux par exemple en solution tel que le gypse. كما نشوفوا السباخ والشطوط لما تصير عملية تبخر ينتج عنها ترسب لبعض الأملاح، إذن هذه ناتجة عن عملية كيميائية، معناها عملية ترسب أدت إلى تفاعل كيميائي وأنتج لنا صخور ذات أصل تبخر. هناك الصخور كذلك البيوكيميائية. Les roches biochimiques sont des roches qui proviennent de l'activité biologique، معناها c'est des roches résultat de l'activité biologique كما القواقع. إذن هي صخور بيوكيميائية، أي معناها تمت عملية نشأة هذه الصخور بمساعدة الكائنات الحية. Donc ce sont des roches. Et nous avons des roches mixtes، ce qu'on appelle des roches mixtes، معناها المختلطة التي ممكن تكون بيوكيميائية بخرية وحطامية إلى آخره، معناها عبارة عن صخور مختلطة التكون. Et nous avons le troisième classification، c'est classification physico-chimique et plutôt chimique si vous voulez، معناها عبارة على يعني تصنيف الصخور كيميائيا. طبعا هذا التصنيف معناها la classification elle est faite surtout pour la construction, pour la fabrication des matériaux, pour la peinture، c'est-à-dire la verrerie، معناها هي يعني مهمة جدا للاستعمال، لأنه أصل هذه الصخور معناها هل هي سيليسية، est-ce que c'est des roches siliceuses، est-ce que ce sont des roches carbonatées، des roches argileuses، des roches évaporiques، phosphatées ou des roches carbonées. ما معنى ذلك؟ معناها هل هي صخور أن الصخور سيليسية أي مركبة أساسا من السيليس، أو كربوناتية معناها الأصل تاعها هو CO3، أو ليزارجيل اللي هي الغبار. إذن وطبعا جينيرالمون لي روش سيليسوز كونستيتي 20% de l'ensemble des roches. عندنا لي روش كربوناتي اللي كونستيتي 8% des roches. Les argiles constituent 70% des roches. Et nous avons c'est-à-dire un pourcentage moins important des roches salines، ce qu'on appelle des roches salines اللي هي الصخور الملحية أو إيفابوريتيك اللي هي الصخور البخرية. Et عندنا لي روش فوسفاتي اللي فيها الفوسفات اللي فيها PO4، et les roches carbonées اللي هي الصخور الكربونية التي تحتوي على الكربون. On commence par les roches siliceuses. ما هي الصخور السيليسية؟ sont des roches formées essentiellement de SiO2 sous forme de quartz، يعني تتشكل أساسا من ثاني أكسيد السيليكون اللي هو الكوارتز، de calcédoine ou de l'opale، roches très dures elles font feu au choc. ما معنى روش تريدين؟ معناها صخور شديدة الصلابة، ولما نضربها في بعضها البعض elles font feu au choc، نضربها في بعض تعطينا إتنسال، تعطينا شرارة نارية، على لأنه هذا الصخور السيليسية. Bien sûr on distingue les roches siliceuses détritiques، معناها الصخور السيليسية الحطامية، ولا ناتجة شيميك أو بيوشيميك. Les roches siliceuses peuvent être يعني ممكن تكون مابل أو سوليد، معناها ممكن تكون صخور متحركة غير متصلبة أو تكون متصلبة. بيان سير إذن الصخور السيليسية هي صخور مهمة جدا، تشكل لنا 20%، واستعملوا السيليس وشوفوا نستعملوه عدة استعمالات. دونك on va utiliser pour le matériau de construction، مواد البناء نشوف كلنا نستعمل رمل في خلطة الإسمنت ولا خلطة الخرسانة. Nous pouvons les utiliser aussi pour la fabrication du verre، يعني صناعة يعني نشأة المصانع الزجاج. ممكن نستعمله في يعني عدة استعمالات، وبالتالي عنده أهمية كبيرة. Bien sûr, comment nous pouvons étudier une roche
siliceuses. On a des méthodes très diversifiées pour étudier une roche siliceuse. Donc les études de roche siliceuse meuble يعني متحركة كما الرمل يخضع إلى عدة عمليات منها l'analyse granulométrique. ما معنى l'analyse بعد تشوفوها. l'analyse morphoscopique et une analyse exoscopique. ما معنى granulométrique? Si simple. Une analyse granulométrique consiste à étudier c'est-à-dire les différentes tailles des grains constituent cette roche. معناها ما معنى التحليل الحبيبي؟ التحليل الحبيبي هو محاولة يعني معرفة يعني نسبة كل يعني طاي. يعني ما معنى طاي؟ معناها حجم الحبيبات. معناها نقولوا أنه هذا عبارة عن صخر خشن، صخر متوسط الخشونة، أو صخر يعني دقيق، وبالتالي معناها يسمى et nous pouvons avoir ici une analyse qu'on appelle une analyse morphoscopique. معناها شكل الصخر، ما هو شكل الصخر. إذن وعندنا اناليز الشكل يعني الحبيبات عفوا. وشوفوا الحبيبات هي حبيبات يعني كروية، هل هي مزوات، هل هي غير مزوات. معناها كي نقولوا حبيبات كروية معناها النقل تاعها كان نقل طويل، معناها يعني بفعل الزمن وفعل البعد يعني la surface de grain devient une surface c'est-à-dire émoussée، معناها مسقولة وغير مزوات نظرا لأنها بعيدة يعني جات من بعيد. بينما هناك بعض الحبيبات تكون مزوات، وهذا دلالة على أنها أتت من قريب، أي أنها لم تخضع إلى نقل طويل المدى. وهناك ما يسمى بالاناليز اكزوسكوبيك اللي هي يستعمل المجهر الإلكتروني لمعرفة أنواع الصدمات. في طبعا هذه يعني تدخل في لاسيديمونتولوجي ابروفوندي اللي ماناش يعني في بصدد تكلم عليها. إذا كما قلت لكم أنه الصخور السيليسية ممكن تستعمل في البناء، ممكن تستعمل في يعني البناء، مصانع الزجاج، وممكن تستعمل طبعا حاجة مهمة جدا اللي هي تشكيل أو بناء الألواح الشمسية اللي تطلب منا يعني سيليسيوم ذو يعني شوائب قليلة جدا قد يصل إلى 99.9%. هنا في هذه الحالة يصبح الرمل غني جدا ويصبح قيمته أغلى من الذهب. لو نحب نشوف لا كلاسيفيكاسيون اللي نبوفو لافوار في روش ديتريتيك، نشوفوا أنه ديامتر دي روش ديتريتيك دي بارتيكيل يعني هنا أكثر من 2 ملم أو بين 2 ملم و 63 ملم اي انفيريور à 63 ملم. نشوفوا لا كلاسيفيكاسيون قلنا سيبيريور à 2 ملم entre 2 ملم et 63 ميكرومتر et inférieur à 63 ميكرومتر. هذا لما يكون سيبيريور à 2 ملم نسموهم ليريديت. لما يكون بين 2 ملم و 63 ميكرومتر نسموها لاغينيت. شوفوا مليح. et inférieur à 63 ميكرومتر نسموها ليتيت. ما هي العناصر الموجودة فيها؟ يعني في الكلاس تاع لي غيديت اللي هما أكثر من 2 ملم نشوفوا أن كاين لي بلوك، لي غالي، لي كايو، لي غرافي، لي غراف. دونك هنا لي بلوك يعني معناها الأحجار الكبيرة، لي غالي اللي هي أحجار صغيرة شوية كيما التيمومة، لي كايو الأحجار الصغيرة، لي غرافي كيما الغرافي. هذو نسموهم تاع لي زيليمون كونستيتيف دو كلاس غيديت. معناها لي ريديت هما عبارة عن دي بلوك، دي غرافي، دي غالي، دي كايو انسي سويت. بينما لي زاغينيت سون دي غران. بين لي ليتيت سون دي c'est-à-dire les litites on voit bien les litites c'est des particules fines. هنا راهي حسب كمية، حسب يعني أبعاد العناصر المشكلة لكل كلاس من الكلاس. إذا قلنا ريديت معناها ماذا تعني ريديت؟ معناها تعني أن هناك حبيبات خشنة جدا اللي هي لي بلوك، لي غرافي، لي غالي. أرينيت معناها
سي دي غران عباره على حبيبات. بينما ليليتيت عباره على دي بارتيكيل فين، معناها يعني جزيئات دقيقه جدا. كيل سون لي سيديمون مابل؟ عندنا لي كايو لي غرافي بالنسبه للاكلاس تاع ريديت، وبالنسبه للاكلاس اغينيت عندنا لي سابل، وبالنسبه للاكلاس 63 ميكرومتر ليتيت اللي هي بين 63 و 4 ميكرومتر هنا سيلت، انفيريور 4 ميكرومتر هنا ارجيل هنا الغدار. سيديمون كونسيليدي هنا لما يعود عندنا السيديمون مابل معناها متحرك معناها كيما الرمل، وهنا لما يكون في السيديمون كونسيليدي اللي هي العناصر الصلبه. في الكلاس ريديت يعطينا كونغلوميرا او ميكرو كونغلوميرا. بالنسبه لا فاز اغينيت معناها سيدي غري، اي بالنسبه لا فاز ليتيت معناها سيدي سيلت اي دي زارجيليت. Les roches argileuses sont donc on a la deuxième classe. Les roches argileuses ce sont pour la plupart des roches alumineuses, argileux, argile et bauxite. Les argiles proprement dit sont des roches tendres, raillables à l'angle, fragiles, à l'état sec. Elles gonflent à l'eau. معناها هي عبارة عن مواد غضارية ألمنية، معناها مشكلة من الغضار، من البوكسيت، من لي زارجيل. هما يعني لما يكونوا خاليين من الشوايب يعودوا سهلة خدشهم بالأظفر، وهما يعني سهلة الكسر والالتواء. لو كان نديروا عليهم الماء يصير لما نغونفلومون معناها سو غونفل الو اي كونستيتي دي مينيرو ارجيلوز، يعني مشكلة اساسا من المعادن الغضارية اللي هي المونتومورنينيت، ليزيليت، لا بوكسيت انسي دو سويت، la smictite, la sabonite, ainsi de suite, sont des minéraux argileux. Bien sûr, les argiles sont très utilisés. نديروا منها نعرف مثلا les argiles نستعملهم في لي يفرنوا باش نديروا يعني يقاوموا الحرارة كثير. نستعملوهم في لا فابريكاسيون دي بريك روج اللي هي جور. نستعملوهم ان بو بارتو. les argiles sont très utilisés. نستخدموا في الفخار، الانسان القديم استخدموا، ولكن عندهم استعمال كبير. شوفوا لي روش كربوناتي، ce sont des roches très répandues constituées essentiellement des minéraux carbonatés comme le calcite معناه فيهم CO3 comme l'aragonite comme la dolomite اللي هو MG CaMG CO3 2 نعم la dolomite. La magnézite اللي هو كربونات المغنيسيوم، الى سيديغيت اللي هي كربونات الحديد. بيان سور سي كوني دوك نشوفوا مثلا الوانزا عندنا مانيزيت اللي تشكلنا هامه جدا، ولا عندنا لا سيديغيت وين نقدر نحو الحديد من الوانزا اي نبعثوه على النبا بور في الكومبلكس سيديرولوجيك. اي بيان سور عندنا دي روش سالان و ايفابوريتيك سون دي روش كي سون دي à l'évaporation معناها ناتجة عن عملية التبخر، وتنتج لنا مجموعة من الطبقات الملحية، مجموعة من الطبقات الملحية. عندنا الجبس، عندنا ملح الطعام، عندنا ملح البوتاسيوم انسي سويت، وهذو عندهم أهمية كبيرة في الناحية الاقتصادية. اي بيان سير وفي هذه الحالة نكونوا انتهينا من درس الصخور الرسوبية، يعني درنا ملخص فقط للصخور الرسوبية. دونك كما قلنا les roches sédimentaires sont des roches exogènes qui sont formées à la surface de la Terre, au contraire des roches magmatiques qui se forment à la profondeur de la Terre. Bien sûr نلقاو فيهم les fossiles, ils sont poreux et perméables. نقدر نلقاو فيهم البترول والماء. نلقاهم سو فورم دي كوش يعني على شكل طبقات. نلقاهم صدير يعني يحتوي على مستحثات طبعا لأنه صخور رسوبية. وبيان سير شفنا أنه صدير les roches sédimentaires sont caractérisées par, nous pouvons les caractériser ou les définir par leur faciès. نقولوا un faciès marin, un faciès continental, un faciès lacustre ou lagunaire,
et nous pouvons avoir l'origine de ces roches, les roches détritiques, les صخور حطامية, صخور ذات أصل كيميائي, donc d'origine chimique, et des roches qui sont d'origine biochimique ou d'origine ou des roches mixtes. Et puis nous pouvons avoir l'ensemble des types de roches, les roches carbonatées, les roches argileuses. Bien sûr, la plupart des roches sédimentaires qui sont formées dans les milieux marins, et la quantité la plus importante se forme dans les milieux marins. Bien sûr, la mer, on a plusieurs milieux de sédimentation de la mer, la sédimentation de la plateforme, le tali et le fond océanique, et on a distingué tout ce qui est sédimentation pélagique et sédimentation néritique. Pélagique, maintenant, au fond de la mer, au fond des océans, l'érétique se fait à la plateforme, et on voit bien que la quantité la plus importante se fait dans la plateforme parce qu'on a une activité biologique importante, elle est proche du continent et elle reçoit beaucoup des débris provenant des altérations et des érosions de la partie, c'est-à-dire du continent. bien sûr هذا ملخص. bien sûr العام القادم إن شاء الله راح نديروا دروس أكبر من هذه العملية. نشكركم على حسن الانتباه، ونتواصل من بعد في الصخور النارية المتحولة.